هلا بالجميع. عرفتوا لما تتجمعون فجأة ونفسكم بموالح، هذا أنسب شيء. اخترت نكهة السمسم، قلت أكيد الطعم لذيذ، وفعلا طلع الطعم رهيب. طبعا أنا أخذته من بقالتنا بالقرية فوق الجبل تحت الوادي، جنبه إشارة، فوق سحابة، وعند الشجرة علي عصفورين قاعدين يتهاوشون، واحد يشجع الاتحاد وواحد النصر. بس ترى عزلت البقالة، يلا ما يخالف، انتوا اكتبوا من اي قرية وين ينباع. ولوصفتنا اللذيذة، بعد ما ارتب البسكوت بصينية الفرن، طبعا صلصة البيتزا موجودة عندي بالثلاجة دائما، تجلس أسبوع ما تخرب، فأروح أوزع على كل حبات البسكوت وأساويها بالملعقة. طبعا أضيف على الوجه جبن موزاريلا أو شيدر أو قشقوان، طبعا أنا هذا الجبن اللي أنا استخدمته، ألف وأدور وأرجع له. بعد كذا علشان أعطيه نكهة مرة yummy، أروح أضيف عليه رشة ريحان وادخله بالفرن 8 دقايق من تحت وبعدين من فوق. الطعم مرة رهيب، ممكن النوع الصلصة والبسكوت. بنات، شباب، حطوا لي like، مشاركة، قلب، وردة، أي شيء إلا إنك.